کاں، آئی کرا گنجائش نے، آ مارا رابطہ کت کاں، ما انشاءاللہ آنی سپورٹ ءَ کنیں۔ ہمیشہ کہ شما مارا ناچ نہ کتا، مارا بیال نہ کتا، و مارا تو بگو ہر چیز توکا شما مارا نوں شامل بکن۔ ہمینچو شمئے ہمچین مہربانی کہ شما ریڈی من داتا، من چوکی سامانی پاکا بے روزگار نبی، ایر اللہ روزگار دا۔ واجہ شاہ دوست باز منتوار ایں ما۔ بازیں شریں کارے کتگی، غریبانی مدد کتگ۔ اللہ تعالی اشرا سبز و آباد کن کہ مارا ریڈی داتگ اور پیسے داتگ، انشاءاللہ تعالی ما کوشش کناں۔ شریں کار، غریباں روزگار رسیت، بے روزگاری ہم کم بوگا انشانی وجہ، شہدو صاحب وجہ چی۔ پیدا ما 18 ٹائیں تا، ای دومی پیدا 25 تے، انشاءاللہ ای سلسلہ جاری بھی دیمترا بھی۔ بلوچستان کے ضلع کیچ میں بے روزگاری کے خلاف ایک اور امید افزا قدم۔ معروف سماجی اور کاروباری شخصیت شاہ دوست دشتی نے اپنے ذاتی پروگرام روزگار سپورٹ مشن فیز 2 کے تحت 25 انتہائی غریب اور مستحق افراد، جن میں بزرگ خواتین بھی شامل ہیں، کو باعزت روزگار کے لیے کاروباری ٹھیلے اور فی کس 20، 20 ہزار روپے نقد امداد فراہم کی۔ شاہ دوست دشتی نے بتایا کہ ان کا مقصد ضرورت مند افراد کو ہب وقتی امداد نہیں، بلکہ مستقل روزگار کے ذریعے خود کفیل بنانا ہے، تاکہ وہ اپنے خاندان کی باعزت کفالت کر سکیں۔ مستحق خواتین نے خوشی کا اظہار کرتے ہوئے کہا کہ نہ مارا گنجائش نہ بوت، مارا ہچ گنجائش نہ بوت کہ ما وتی چکا نہ بزاں، مردیں چکے منانی، مردی آدمی منانی، من شش چورا من ارگونا۔ من تو زائی چی گزار کا بزکا وانگا، نوں گوشی ماتی ما وانت نہ کناں، ما لاپ لوٹاں، لاپ لوٹاں، ما کجا چہ وانت کناں؟ اے گپ سہی گوشی، ایشن درستاں معلوم کہ شر چک من شش چورا من ارگونا۔ نا، اے بے شمئے باز باز مہربانی کہ شما اے چیز داتگ، بلکہ من چکاں یک روزگاری بدیاں، اے بے شمئے باز شکریہ۔ میں تئی شاباشی ہمیش کہ شما مارا ناچ نہ کتا، مارا بیال نہ کتا، و مارا تو بگو ہر چیز توکا شما مارا نوں شامل بکن۔ من اشی ٹیلی داتگی، او داتن نے کہ ما لپاپہ توکا ناچارتگ، چکر چکر نے، مارا لپاپہ داتگی۔ نا، مرد بزن داتگی نا، ریڈی داتا شمارا؟ ریڈی داتا، پیسہ داتا۔ ایشی من چکے دائیں ظاہریں سامان باکا، چیزے باکا۔ ہمینچو شمئے ہمچین مہربانی کہ شما ریڈی من داتا، من چکے سامان باکا بے روزگار نبی، ایر اللہ روزگار دا۔ ہمینچو شمئے بازیں۔ نشتگاں تھنا یا بچک کہ تھنا مستریانی گوں گونی گوں سلامت چتگ سیدانگا چوش کہ بے روزگاراں۔ آئی گلوڑی بے روزگاری، ارمانی بے روزگاری، جلیل بے روزگاری، تھنا یکی جمیلی مستریانی گوں گونی گوں 1500، 1500 واسطہ۔ زری آباد انو ریڈی او 20 ہزار روپیہ۔ اس سے قبل بھی شاہ دوست دشتی نے تربت، دشت، بلیدہ، ڈنڈار، تمپ، جوسک اور سری کہن کے 18 مستحق افراد میں کاروباری ٹھیلے اور فی کس 20 ہزار روپے نقد امداد تقسیم کر چکے ہیں۔ اب یہ فلاحی مشن مزید وسعت اختیار کرتے ہوئے دوسرے مرحلے میں داخل ہو چکا ہے۔ میڈیا سے گفتگو کرتے ہوئے شاہ دوست دشتی نے کہا کہ اے ہما ضرورت مندیں غریباں کہ افورڈ کت نہ کناں اور اشانی کرا روزگار نے اور اشانی واسطہ ما بازار ٹو بازار ویریفیکیشن کتا، ہما غریبانی چہ توکا تمپ ء ما، ناصر آباد ء ما، ہوشاپ ء ما، دشت ء ما، بلیدہ ء ما، ما کوشش کتا اے دومی پیز ایں۔ اولی پیزا ما 18 داتا، اے پیزا ما 25 داتا۔ کسے چولے بہا کاں، کسے ٹماٹرے بہا کاں، کسے امبے بہا کاں، کسے ٹماٹرے بہا کاں، وتی لوگا چلائینی، اے لوگ خوشحال بی۔ گونڈوے وانی تو زانے ادا کاروبار، روزگار یا سرکاری دگہ روزگار کم ایں، مردم افورڈ کت کنگا نہ، مہنگائی باز ایں۔ نوں منی کوشش ہم بوتگ کہ منی وتی مدد تا آپ تیدا ما اشانا چیزے سپورٹ بکناں اور اشانا ریڈی سپورٹ کتا، اشانا بھی زر داتا کہ وتی بن و مالی چیزے دوراں بہا کناں، بازار تراں چیزے بہا کناں، وتی لوگا چلائیناں۔ پیدا ما 18 ٹائیں تا، اے دومی پیدا 25 تے، انشاءاللہ اے سلسلہ جاری بھی دیمترا بھی 10، 15 روچا بعد دگہ ما پروگرام بنائیں تا، اللہ تعالی زندگی دا 25، 30 ہزار ما دگرا دییں۔ نوں ما گوشتگ کہ اے ہما مردماں تو دیتگاں، اے مزن عمر مردماں کاروبار اشانی کاروبار کت کناں۔ نوں مئے دیما کوشش ہمے بھی کہ ما یوتھانی واسطہ بھی اپرچونیٹی بہ پٹیں اور یوتھ کہ اچ کے بے روزگار آنی واسطہ بھی کاروبار ذریعے چیزے کہ اچ بے دستا بھی مان بکنیں۔ دیمتر انشاءاللہ منی نیکسٹ پلان ہمیش کہ یوتھانی واسطہ بھی چیزے ما بکنیں۔ نہ، ماشاءاللہ، ما چارتگاں مردم، چارتگاں بازار ما دیتگاں، علاقہ وائز، چاہے دشت بہ بی، بلیدہ بہ بی، ہر جاگہ ما مردمان جست کتا کہ ہما ضرورت مندان ما داتگاں اور اے کاروبار ہمیں تربت بازار پوچ ما بھی گندے، اشان لوگ چلگائیں، ماشاءاللہ، گل و خوشحال کہ مئے لوگ چلگاں ہمیں ریڈیانی خاطرا۔ نوں منی کوشش ہمیں بوتا کہ اشان ریڈی ہے کہ 20 ہزار قدر ملی، اے چیزے وتی لوگ چلائینگ واسطہ وتی گونڈواں بوانیناں، فیوچرے بہ بنانا گونڈوانی۔ شما گندگا ئے ماشاءاللہ مرچی بھی ما داتگا، ما پر امیداں کہ اے کارا کہ اے شریں کارے۔ من نیکسٹ انجمن تاجران ءَ بھی ریکویسٹ کناں، ادے ہرچی کہ آ کاروباری مردماں یا سرکار ءَ گوں ریکویسٹ ایں، اداراں گوں بھی اے وڑیں مردماں سپورٹ بکنے تاکہ اے وتی کاروباری روزگار، شما روزگار و دات نہ کنے، سرکاری نوکری نے، بلے نوں اے وڑیں مردماں سپورٹ بکنے کہ وتی کاروبارے بچلائیناں، وتی لوگے بچلائیناں۔ اے زالبولاں من داتگ، زالبولاں مارا کانٹیکٹ کتگ، لہتیں زالبولاں ماکلینکے بہا کناں یا دگہ انچیں چیز اشانی لوگی سرا۔ تو منی کوشش ہمیش کہ ریڈی آنی بوجھ کم بہ بی، آ وزن کم بہ بی، آ ماکلینکے کسے بہا کاں یا دگہ چیزے چولے بہا کاں۔ منی گوں ریکویسٹ ہے، چاہے جنین آدمی بی، چاہے مردینی بی، ہر کہ کاروبار آئی ہے، او بستیں کاروبار ءَ افورڈ کت نہ کاں، آئی کرا گنجائش نے، آ مارا رابطہ کت کاں، ما انشاءاللہ آنی سپورٹ ءَ کنیں۔ ہرچی کہ مئے دستا بی انشاءاللہ ما آئی سپورٹ واسطہ حاضر، ہر ٹائم حاضر تیار۔ تقریب میں سیاسی، سماجی اور کاروباری شخصیات نے شرکت کی۔ مقررین نے شاہ دوست دشتی کی انسان دوستی اور سماجی خدمات کو سراہتے ہوئے کہا کہ باعزت روزگار کی فراہمی جیسے اقدامات معاشرے میں خود انحصاری، امید اور خوشحالی کو فروغ دیتے ہیں۔ ٹھیلے حاصل کرنے والے مستحق افراد نے اظہار تشکر کرتے ہوئے کہا کہ واجہ باز شریں کارے کتگ کہ ما اسی 9 ماہ ایں، 10 ماہ ایں ما بے روزگار ایں۔ اور ما اے حال اشکو واجہ شاہ دوست صاحب ءِ کہ ریڑی دیگا ایں، ما باز گل بوتے کہ موقع مئے نام بدیے گو کہ مارا ریڑی بدنگو تاکہ ما چیزی بہا بکنیں۔ اور واجہ شاہ دوست ءِ باز منتوار ایں ما، بازیں شریں کارے کتگی، غریبانی مدد کتا۔ سر رنگ ءِ کار کتا، ما رنگ ءِ مردم تو انو 10 ماہ ایں من چو بے روزگار، رنگ ءِ کاروبار ہچ نیست۔ اور انو شاہ دوست صاحب آئی کار کتا، ما باز خوشیں، باز وش۔ ارادہ مئے ارادہ کہ ما سامانے بہا کنیں، منی چک پیشی منی گوں گونیں گوں، بلکہ ہم بھی چیزیں ما بہا کنیں، ما ٹائم پاس بیتیں تاکہ آ خوشی کہ ما سمجھو ما دگہ کار مارا بھی برسیتیں، بلے دگہ کار مارا ہچ وڑا نہ رستگا۔ مارا واجہ شاہ دوست صاحب آئی کار کہ داتا، ریڑی سامان داتگا، انشاءاللہ ما اے کار کمو دیما ببریں، مارا تک ٹائم پاس بھی، گونڈے گونڈے چکان ٹائم پاس بھی۔ اے سجیں غریبانی واسطہ۔ تو اے شریں کار، غریباں روزگار رسیتیں، بے روزگاری ہم کم بوگا ایشانی وجہ، شاہ دوست صاحب وجہ چی۔ او منی جندا ہم اے چکے ما اے غریبی نام داتا، بلے نہ زرتگی تو انشاءاللہ دیمترے کہ پیداکا آن توکا ما تئی نام ءَ زوریں گوں۔ او ما شمئے صحافیانی ہم منت واروں کہ شما کائے، یا شاہ دوست صاحب ءِ پروگرام ءَ گورتے۔ او اے ہم شریں کارے، اے بایدیں ہر یک صاحب حیثیت کہ ہستا، آئی ءَ کار بکتی۔ او اگر چار پنچ دگہ انچیں شاہ دوست صاحب ءِ وڑیں مردم بوتیں، گڑا سرپاس کم بوتگ۔ تقریباً 50 تا گیش شاہ دوست صاحب ءَ اے دوئیں ٹن ءَ داتا، انگت چی دگہ 25۔ ساریا واجہ ما مزدوری کرتا، چوک ءِ سرا شتگوں، ہمے گٹرے کلے جتا، یاں گوں مستری ءَ بلاک ملاکے بستا۔ ہنو اللہ تعالی ایشرا سبز و آباد کن کہ مارا ریڑی داتگ اور پیسے داتگ، انشاءاللہ تعالی ما کوشش کناں ٹماٹر یا آلو مالو یا دگہ کاروبارے کناں، ضرور یک کارے کناں۔ ہشکا نہ ننداں، نوں بزگ ما غریباں، یک چاہ جنگا ما ہم ایر کتا، ما نوں پیر و عاجزیں مردماں چے کناں۔ ہاں، منا گنجائش اللہ شکر ہے، مارا ہما نان شپ ہمے کبھی شپ روچ بھی، روچ شپ بھی بس۔ 10 روچ سرا، 20 روچ سرا، نوں مارا یک روچے کار رسیتے۔ وام دار ما بزگاں غریباں، ما تیویں روچ ٹھیکہ پہ نہ کناں، نہ میں کناں۔ ریڑی بیتے میں چیزیں انگو آنگو تی لوگ دیما بہا کناں۔ تربت میں شاہ دوست دشتی کا روزگار سپورٹ مشن صرف امداد نہیں بلکہ خود انحصاری کی ایک مؤثر تحریک بنتا جا رہا ہے، جو بے روزگار افراد کو باعزت روزگار اور بہتر مستقبل کی نئی امید دے رہا ہے۔